مومن جي روح جي غذا عليا شان شاہ شير خدا عليا مومن جي روح جي غذا عليا شان شاہ شير خدا عليا سجي زندگي رها گدا گر مولا علي جي درجو ايرند انصار مجي هر صدا ۾ بس صدا عليا بس صدا عليا سرکار علمدار دو عالم کا مددگار حیدر کرار حیدر کرار